ڀٽشاهه مان خبر ڏيندا هلو ته D S P C I A Yar Muhammad Rind جي فرزند معشوق علي ۽ مجاهد علي رند جو شاندار وليمو ٿي گذريو جنهن ۾ پاڪستان جا سياسي سماجي ۽ مذهبي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪري وليمي کي چار چنڊ لڳائي ڇڏيا جنهن ۾ Zia ul Hassan Lanjar, I G Khadim Hussain Rind, S H O Abdul Qayyum Pitafi, S S P Imran Qureshi, session جج ٺٽو خالد حسين، وڏيرو محمد خان جوڻيجو ۽ ٻين معززن وڏي انگ ۾ شرڪت ڪئي. پاڪستان جي ڀلوڙ ڪاڄن مان هڪ ڪاڄ يار محمد رند جو به ٿي گذريو. ڪاڄ ۾ محفل موسيقي، راڳ رهاڻ ۽ پاڪستان جا مشهور ايٽمن جو اهتمام ڪيو ويو. تاريخي وليمي ۾. سول جج Moro Waseem Ahmed Lakhair, S S P Amir Abbas Shah, M P A Shahid Hussain Thaheem, Sarfraz Ahmed Rajar, Wajid Dhamrah, Ashiq Hussain Zardari, Nisar Hussain Shaikh ۽ ٻين شرڪت ڪري محفل کي مان ڏنو. وليمي ۾ هزارن جي تعداد ۾ مهمانن خاص ناليواري شخصيتن شرڪت ڪئي. Soomro three D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.